شروع کر الفاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. اللهم عرفنی نفسک فإنك إن لم تعرفني نفسك لم أعرف نبيك. اللهم عرفني نبيك فإنك إن لم تعرفني نبيك لم أعرف حجتك. اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك زللت عن ديني. اللهم صل على محمد وعلى محمد واجل فرجهم صلوات پر محمد وعلى محمد. اللهم صل على پھر بھی صلوات پڑھ گنا. اللهم صل على محمد وعلى محمد یا رسول اللہ اللهم صل على محمد وعلى محمد. پھر بھی اپنی زبان کو معطر فرما نال صلوات دیں. اپنے گناہان دی بخشش واسطے صلوات پڑھو محمد وعلى محمد. تمام حاجت مندان دی حاجت براری واسطے صلوات پڑھو محمد و آل محمد. تمام مریضان دی شفا یابی واسطے صلوات پڑھو محمد و آل محمد. بالخصوص جنہ جنہ مریضان نے میرے ذمے دعائیں لائیں یا اس مدرسے دے معاونین جو تکالیف چھن مالک تمام دی صحت و سلامتی دے واسطے صلوات پڑھو محمد و آل محمد. مجلس دی قبولیت واسطے صلوات پڑھو محمد و آل محمد. بارہویں آقا دی آمد و سلامتی واسطے صلوات پڑھو محمد و آل محمد. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لأهله والصلاة والسلام على أهلها أما بعد فقد قال الرحمن في القرآن بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. صلوات نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول نعرہ حیدری یا علی صلوات پر محمد و آل محمد. یہ آبرو فکر و نظر کا سوال ہے دل دکھتا ہے کسی کا تمہارا خیال ہے. ان کا ذکر نہ ہم برملا کریں کہتے ہو کہ ان کا ذکر نہ ہم برملا کریں کیا حب اہل بیت بھی چوری کا مال ہے؟ صلوات بر محمد و آل محمد. کیا حب اہل بیت بھی چوری کا مال ہے؟ جو اساں لک لک کے چوری چوری انہاں نال محبت دا اظہار کروں نہیں برملا محبت دا اظہار کرنا چاہیے. ساکوں جو تساں برملا ذکر نہیں کرن دے تو کیا یہ چوری دا مال ہے؟ بیا دن کے ہم نے میں نے سجاد سے سجدوں کا سبق سیکھا ہے
ڈراتے کیوں ہو مجھے ظلم کی طغیانی سے؟ مسجد گرا تو سکتے ہیں یہ ارباب ستم، چھین نہیں سکتے سجدے میری پیشانی سے۔ اللہ اکبر اللہ اکبر، یا رسول اللہ یا رسول اللہ، یا علی یا علی، اللهم صل علی محمد و آلہ۔ ایک شاعر نے بہت سونا پیغام دیتے ایسا کو سمجھن دی خاطر، کہ وہ دن گلے ملو سب درود پڑھ کر حسد کی دیوار توڑ ڈالو، گلے ملو سب درود پڑھ کر حسد کی دیوار توڑ ڈالو، دلوں میں بغض و حسد رہا تو حسین کا غم کہاں رہے گا، دلوں میں بغض و حسد رہا تو حسین کا غم کہاں رہے گا، لب پہ غیبت دلوں میں نفرت فریبی آنکھیں مکان غصبی، بلا رہے ہو جسے بتاؤ وہ آ گیا تو کہاں رہے گا۔ ارویل اس لینے تو بیٹھے ہیں امام زمان کو، الاجل الاجل اسا اسا، نہیں سے سوچا جو انہوں نے رہن دی جائے کتنی ہے کہ کوئی نہیں۔ عزیزان گرامی، وقت مختصر ہے تے ساکوں بڑی محبت نال سدیا گے، اے ویسے ہی سارے نال تھیندا ہے، جے محبت نال سدین دے کوئی میں تھیندے سان، خدا سلامت رکھے۔ اگے کھلوین دین دوست بھئی کہ ذاکر کن پوچھن دے حال تے ذاکری دا کیا حال ہے، اوہاں کہ ذاکری دا بس نہ پوچھ، پہلے تے دعوت تھیندی نہیں، دعوت تھی پوندے تے کئی دیواراں دے بعد بلا خط آویندے، اوہاں لے خط ہوندے ہن بھئی، خط آویندے جو تاریخ ملتوی تھی گئی ہے، ملتوی نہ تھی وے میں کوئی کرایہ نہیں لبدا، کرایہ ہی لب پوے بس نکل ویندی ہے، بس نہ نکلے بعد میں وہ سیٹ نہیں ملدی تھمبا نپ کے وینا، جلے اٹھا پہنچ وینا نا سارے کن پرے کھٹڑی گھات دینن تے ہاتھ جکے کن پہلے دھوینن تے روٹی سارے اندے بعد دینن، اندے بعد آخری گیاں چگلینا بیٹھا ہونا جو آدن تکھے تھی پاڑ گن وقت بندے آوے سے۔ سلوات پڑھو محمد والے محمد ذات۔ میں جناب دے سامنے قرآن مجید دی آیت کریمہ دی تلاوت کیتی ہے، سورہ انفال دی آیت ہے، ارشاد خداوندی ہے کہ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، بس مومن وہ ہیں، اس لیے علاوہ اور کچھ نہیں، انما کلمہ حصر ہے، علماء جان دے کہ بس مومن وہی ہیں جنہاں دے سامنے اللہ دا ذکر آندے انہاں دے دل کم اٹھ دین، کیوں کم اٹھ دین؟ جو اپنی ذمہ داری دا احساس تھی ویندے انہاں کو، جو اللہ نے میں کو اپنا خلیفہ بنا کے زمین تے بھیجا، میں آ کے اس کی سات تک اپنی ڈیوٹی انجام دی، میں اپنی خلافت کی میں نبھائیے، آیا میں واقعی اللہ دا بندہ بن کے رہا، اللہ دے بندیاں دی عزت احترام کیتے ہیں، اللہ دے بندیاں تک میں اللہ دی کوئی گال پہنچائیے، اللہ دی معرفت دا ذریعہ بنیا تو وہ تو ٹھیک ہے، اگر میں ذمہ داری نہیں نبھائی تو پھر میں کوئی ایک دیوار اللہ دی بارگاہ وچ ونجنا بھی تو ہے۔ اذا ذکر اللہ وجلت قلوبهم، جدا اللہ دا ذکر انہاں دے سامنے تھیندے تو انہاں دے دل کمب اٹھ دین کہ میں بھار گراں چاہ کے آیا ہم، ذمہ داری چاہ کے آیا ہم، او میں آیا ایتھا انجام دیتی ہے یا نہیں دیتی، دنیا دے جھمیلیں پے کے میں او ذمہ داری بھلا دیتی ہے۔ پھر مالک دے کہ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمَانًا، جدہ انہاں لوگاں دے سامنے اہل ایمان دے سامنے اللہ دے آیات دی تلاوت تھی دیئے وقت انہاں دے ایمانی کی اضافہ کی ہوندے، انہاں دا ایمان ود ہوندے، اللہ دی آیات کیا کیا ہیں، ان دے آیات دے تو کوئی شمار ہی نہیں، ان دی کیری کیری نشانی کو انسان سمجھے سوچے، سورج کو دیکھ، چاند کو دیکھ، ستاریاں کو دیکھ، ہوا کو دیکھ، پانی کو دیکھ، کیری کیری نشانی مالک دی آیت جری ہے ایسی ہوئے جری انسان بھلا سکے،
سورہ یاسین اچ فرمائے کہ آیت اللہم اللیل نسلخ منہ النہار ویطلبو حسیسن، بلکہ مالک نے فرمائے کہ وہ رات جری چھاویں دیئے اور سورج اپنی سفید چادر لپیٹ گھن دے، اس ویلے لوگوں کو پتہ لگ دے جو رات کتنی قیمتی ہے، تھکا ہو یا مسافر، تھکا ہو یا مزدور، جلے مزدوری کن تھک کے آرام دی رات کو نندر سمدے، اندھے نندر واسطے کتنا مالک نے انتظام فرمائے کہ رات اپنے پردے لٹکا دیں دیئے، چندی روشنیوں دے واسطے روشن کر دیتی ہوئیں دیئے، ستارہ اندھے کمکمیں لا دیتے ہوئیں دیئے، تھکا ہو یا مزدور، پھر ہوا تھوڑی تھوڑی چل دیئے، سورے چند دی چھڑی چھڑی روشنی ہوں دیئے، اور ہوا جلے چل دیئے اور پتیاں دے وچ آواز پیدا تھیں دیئے، لوری دے سما پیدا کرائیں دن، مزدور جری آرام اور کیف دی نندر سمدے، ان کو پتہ لگ دے جو رات کتنی قیمتی ہے۔ رات اپنے اندھیرے آکے لوگوں کو ساریاں کو ڈھانپ گن دیئے، پھر فرمائے وَالشَّمْسُ تَجْرِی لِمُسْتَقَرِّ اللَّهِ ذَلِكَ تَقْدِیرُ الْعَزِيزِ الْعَلِيمِ، کہ سورج کو دیکھ کہ اپنا سفر جاری رکھے ہوئے ہیں اپنی منزل مقصود تک پہنچن واسطے، بسم اللہ، اپنے منزل مقصود تک پہنچن واسطے اپنا سفر جاری رکھے ہوئے، بھی آیت الہی ہے۔ وَالْقَمَرَ قَدَّرْنَاهُ مَنَازِلَ حَتَّى عَادَ كَالْعُرْجُونِ الْقَدِيمِ، کہ چند کو دیکھ کے اللہ نے انہیں منازل مقرر فرمائیں کہ پہلی رات کمان والی کارے چندہا، پھر آہستہ آہستہ ودد آئے آخر تک جب پہنچے تو چند افو کچھ بچ گئے، حتی عاد کل ارجون القدیم، کہ وہ پہلی منزل تک پہنچ گئے، پہلی دی رات جو کمان والی کار ہاں یا کھجی دے زرد خوشے والی کار، اسے طرح چند واپس اپنی جاتے آگئے۔ پھر فرمائے کہ لَشَّمْسُ يَنْبَغِي لَهَا أَن تُدْرِكَ الْقَمَرَ وَلَا اللَّيْلُ سَابِقُ النَّهَارِ وَكُلٌّ فِي فَلَكٍ يَسْبَحُونَ، نہ سورج چند کو مل سکتے، نہ رات نیکل ور سکتی ہے، بس سارے اپنے اپنے مدار سارے سفر جاری رکھے ہوئے ہیں، مالک نے نہ کون دے بند کیتا ہوئے ہیں۔ ذرا غور کرے انسان کہ ہک بہن نہیں ٹکران دے، ستارے کیسے کیسے ہیں، ہک بہن کتنے وڈے ہیں کتنے چھوٹے ہیں، لیکن ہر ہک اپنی اپنی مندل دوتے اپنے اپنے مدار دے اندر موجود ہے، مالک دی آیات دی تو کوئی ہاتھ ہی نہیں۔ تو مالک فرمائے کہ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمَانًا عَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، جدا آیات الہی دی تلاوت انہوں نے سامنے تھی دیئے تو وقت انہوں نے ایمان ہی اضافہ تھی وینے، وجدہ کریں مشکلات آن دیں وقت او اپنے پروردگار دوتے بھروسہ کریں دیں، کنہیں بھی انہوں پریشانیاں کن گھبران دیں نہیں، کیونکہ انہوں کو پتہ ہوں دے جو مالک سارے نال ہے، مالک سارے حامی ناصر ہے، اگر خدا کوئی ہو مندور ہے تو میں اندھے واسطے تیار آنجی میں حضرت ابراہیم علیہ السلام کہ آتش نمرودی تیار ہے، آتش نمرودی سٹین دے پہن حضرت ابراہیم کو، اور ابراہیم بھی ونجن واسطے پوری طرح آمادہ ہیں، کسے قسم دی پریشانی کسے قسم دا اضطراب کوئی نہیں، حضرت دل اور جسم دے ہوتے زبان دے ہوتے کسے قسم دا شکوہ نہیں ہے، بالکل اپنے پروردگار دی ملاقات واسطے تیار ہیں۔ تو جبریل آکے پوچھ دے سے جو تم پریشان تو نہیں، فرمایا نہیں کوئی پریشانی نہیں، آدھے وقت اپنے مالک کن مدد نہیں منگدا، فرمایا مدد کی میں منگا ہوں کن کوئی گال مخفی ہوئے تھے کہاں منگا، اچھا آدھے وقت منگ چاہ دے منگدا اس واسطے نا، اگر اوندی رضا اے جو میں جل مرا تو میں کوئی ہندو تے کوئی اعتراض نہیں، میں ہندو تے خوش ہاں، اگر وہ چاسی میری زندگی کن مزید کوئی کام گھننے تو میں کو بچا گھنسی، یہ مومن نشان ہے اور مومن واسطے کی نشانی ہے، علامت ہے۔ مالک توفیق عنایت فرمائے، زیادہ وقت نہیں ہے، میں جناب کو زیادہ زحمت نہ دے وہاں، یہ مجلسی مدارس دے مجلسی اس واسطے ہونین، یہ لوگ ہتا آکے دیکھیں یوں کہ ساڑے علماء بیچارے ہندو تے لگی ہوئی ہے تحمت کہ خدا معاف کرے، بھئی یہ مدارس دین یہ جو وہابیت دے مرویج ہیں، اتھا نعوذ باللہ وہابیت سکھائی ہوئیں دیئے، ایسی بات نہیں ہے، اے جلسے کرا کے عوام کو ڈسائے ہوئیں دے جو اتھا ہی سارے محبے اہل بیت رانے،
اتھا پڑھن والے محب اہل بیت راندن اور اسے آزاداری دے تحفظ واسطے اسا انتظام کریں دے مدارس دے اندر بھی یہ انتظام ہوں دے جو آزاداری مظلوم کربلا محفوظ رہے اور صحیح خد و خال دے نال باقی رہے. امام خمینی رضوان اللہ علیہ فرمیندن ساڈے انقلاب اسلامی مرہون منت آزاداری دا کیوں آزاداری کی جا سبق ہے جن دے بارے واقعی اگر اساں کو سمجھوں تو جوش مرہوم نے بڑا سونا پیغام دیتا کہ تم کیا سمجھ دیں کربلا کیا ہے کہ وعدے کربلا اب بھی حکومت کو نگل سکتی ہے, کربلا تخت کو تلموں سے مسل سکتی ہے, کربلا وقت کے دھارے کو بدل سکتی ہے, کربلا خار تو کیا آگ پہ چل سکتی ہے, کربلا قلعہ فولاد ہے جراروں کا, کربلا نام ہے چلتی ہوئی تلواروں اسا کربلا کو صحیح سمجھا نہیں یا کربلا کو اصل رستے کن ہٹا دیتے تھے کیونکہ اسا عادی بن چکے ہیں کہ بہار سے ساڈے پیچھے چلے دین کوئی ہونا سا اپنے پیچھے چلاون چاہنے ہیں. علماء دین ساڈی گال منن چاہی دتا ہن اسا علماء دی بات منوا علماء سارے راہبر ہن سارے رہنما ہن اسا کی علماء ساڈی گال منن اسا علماء دے پیچھے نہ چلوں ایویں کربلا کو بھی اسا اپنے پیچھے چلاون چاہنے ہیں کربلا دے پیچھو نہ چلنا چاہتے ورنہ کربلا کربلا تا اپنا آپ منوا دے دی. یہ بھی جوش پیغام دیتے ہیں کیا دے کربلا سر پہ کفن باندھ کے جب آتی ہے وسعت ارض سماوات پہ چھا جاتی ہے, تند انفاس سے فولاد کو برماتی ہے, تخت و تاج کو خاطر میں نہیں لاتی ہے, چڑھ کے نیزے پہ دو عالم کو ہلا دیتی ہے, کربلا موت کو دیوانہ بنا دیتی ہے. عزیزہ نگرامی کا کربلا چیمی تھیا نہیں کیرا جوان حجرہ نچاندے ہوئیں گیا ہوئے بادل نخواستہ گیا ہوئے نہیں نہیں سارے جوان بڑے خوشی نال بڑی تیاری نال الحمدللہ یہ علماء طلباء دا مجمع یا علماء طلباء نال وابستہ لوگاں دا مجمع جناب دے علمی چے ڈامی دی رات مظلوم کربلا نے اپنے ساتھیاں کو فرمائے سارے لگے ونیو سارے آدن جو آقا لگے ونیو تو کیا موت ناسی یہ موت آسی تو پھر اساں کیوں لگے ونوں تواڈے بعد زندگی کو اساں کیا کرے سوں اے تے ایک زندگی ہے چاہے ہزار زندگی ہوے تواڈے قدماں وچ قربان کرن واسطے تیار ہیں چھوڑ کے ونجن واسطے تیار نہیں ہیں. اور امام علیہ السلام نے پھر سارے کو جنت دے مکانات و محلات بھی دکھا دیتے ہیں کہ تسا میرے نال راسو تو بعد کل رات دے ویلے ہک میرا بیٹا سید ساجدین اور محمد باقر دے علاوہ اتھا مرد کوئی نہ موجود سارے شہید ہو سو اے جنت دے تھوڑے محلات و مکانات ہیں اے دیکھن دے باوجود کوئی تاریخ نہیں آدی جو نام ہی دیں بھئی ہر کہیں کو پتا تھا جو اسا شہید ہونا ہے کوئی کنتے جنگ چھیڑ دیندا کوئی کنتے چھیڑ دیندا بے مرنا تو ہے ہی نہیں نہیں کوئی بھی شخص امام دی اجازت دے بغیر میدان وچ نہیں گیا. یہ نظم و ضبط دا ایک پروگرام ہے ایک پیغام ہے نظام ہے کہ بے اپنی قیادت اپنے رہنما دی اجازت دے بغیر شہادت ہی قبول نہیں شہادت واسطے پھر اسے کربلا یہ بھی ایک پیغام ہے کہ کم سارا دین واسطے کرنا ہے پر دین کن ہٹ کے کچھ بھی نہیں کرنا کہیں جاتے کوئی قدم کوئی سکون کوئی حرکت جیری ایسی نہیں جیری دین دے خلاف تھی. امام علیہ السلام نے سارے دے سارا دینی پروگرام بنایا جتنے بھی دامی دے دین جناب دے سامنے ڈھل دے دین کو جناب امام علیہ السلام دے ساتھی جنہاں نے جاد روائے جو آقا ہون دیوال ہو چکے
ابو سمامہ سائدی یاد آتا زوال ہو چکے دل چاندے اول وقتی جناب دی ابتدائی نماز پڑھ گئی نوں امام نہیں فرمایا یار یہ کوئی موقع ہے نماز پڑھن دا اج سارے کولوں سٹے جاندے تے خدا معاف کرے اے گل نہیں تھین جو یزیدی آدیاں جو نماز پڑھنی ہے یہ نماز کو ہلکا ثابت کرن دی خاطر اے نہیں نسائے ہے جو حسین توس دے تیراں پڑھیے او دا دین پڑھنی ہے حسین یاد رہ گئے حسین دا سجدہ بھول گئی حسین دا سجدہ یاد کرنا اے تک بھول گئے شمر دا خنجر یاد رہ گئے ازاداران کربلا بی بی طاہرہ زینب سلام اللہ علیہا دامی ندی گزار کے کیا شام غریباں دی نماز پڑھی یا نہ پڑھی مغربین پڑھی یا نہ پڑھی پڑھیے تو کہ جن پڑھیے سر تے چادر کوئی نہیں بھراواں دے لاشے سامنے نس بھراواں دے قاتل خوشاں بے منیندے نس چٹیل میدان ہا خیمے رہے کوئی نہ کتھے چھپ کے بھی پڑھن دی جا کوئی نہ سر تے چادری کوئی نہ میرا دل تے ایویں آدے جو قبلہ رخ ہو کے کھلے سر نال بی بی آ تکبیرۃ الاحرام آدھی پیو سی تے دل ہی چھوسی جو مالک توں گواہ ہے میں کدی ایویں نماز پڑھی نہیں اج میری مجبوری ہے میں تیرے رسول دی دھیاں میری یہ مجبوری ہے میری یہ نماز قبول فرما اور میں پڑھتی گئی ہے سارے رستے شام دے او معظم علامہ اختر عباس سے قبلہ پڑھ دے ہوندے ہیں یارہ دے دین کوئی نہ ظالمہ کچھ ایو جہیں لوگ بھیجن جنہیں انہاں دی شان دے قابل نن بھیجن اس جو بھائی ونیو انہاں پردداراں کو سوار کرو بی بی دی غیرت جوشی چاہیے فرمایا سود اللہ وجہ کا ابن سعد اے ابن سعد اللہ تعالی منہ سیاہ کرے اے لوگ سب کو سوار کرے سن انہاں کو واپس کر گن میں آپ سوار کرا گن سا پردداراں کو اجرکم اللہ ہن جے سواری دا وقت آئے تے بی بی ہر مستور کو سوار کیتا ہے ہر مستور دی جھولی چھ بچہ دیندی ائی تے ادھی ہے جو میرا بھرا آخری ویلے تک دسے نہ گئے نہ بچاں دا خاص خیال رکھا ہے انہاں یتیماں دا خاص خیال رکھا ہے انہاں کو مضبوطی نال ہن آپ سوچ مستورات دے ہتھاں نہیں بدھے ہوئے جھولی جانے بچے ہن بچہ اٹھ دی ملے اس کو قابو کیتی بیٹھے کتنی دیر تک بچے دے ہاتھ مضبوطی نال پکڑ سکدے ہن آخر ہاتھ تھکوے نے ہن جڑے چل پے ہن قافلہ وقت بچہ تھکدا تے ہاتھ چھٹ دے ہن اما میں لاندا پیا ماں دی ائی میری مجبوری ہے میں روک نہ سکتی سجاد کو رکن دی اجازت کوئی نہیں ازادار اللہ جانے کتنی قبرستان بنے رستے دے اوتے نہ دے اس ویلے جڑے سوار پے کریں دی نبی بی ہر مستور کو سوار کر گی دے سید سجاد کو ہی دوہاں بھینی مل کے سوار کر گی دے دوہے بھینی بچ گئی ہیں ہن ہی کہا دیئے پہلے میں چڑھا ہوا تے کوئی بھئی آدھی میں چڑھا ہوا بھرا دی لاش دوئے ڈٹھا اس نے آتھا ہو سے عباس آج کتھا گا ہے اس کو سوار کرنا لے کوئی نہیں قبلہ اختر عباس سے بھی میں پڑھ دے پہ ہم جو بی بی آ گئی اگال سچین دی کھڑی آئی خبے سجے دیچے بی بی ام کلسوم کوئی نہیں ملا دیچے دریاں دے کنارے تھے بھرا عباس دی لاش کو آنا لائے ہیں یا دیئے اٹھی ہو میور بھرا سب اٹھا دے سوار کر آج سوار کرنا لے کوئی نہیں وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُلْكَ الَّذِينَ ظَلَمُوا